السلام علیکم، میں ہاں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ساݙی دعا ہے جتھاں رہو خوش رہو، آباد رہو۔ دوستو، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل، جے تہاکوں ساݙی اے ویڈیو اچھی لڳے تے ساݙے چینل کوں کیا کریسو؟ سبسکرائب کریسو۔ کیا کریسن؟ اچا الا نا، او سݨن دوست۔ سبسکرائب کریسو۔ اے سئیں اڄ اساں آئے ٻیٹھے ہیں، ساݙے دوست ہن، ساݙے عزیز وی ہن۔ انہاں دا ناں ہے سئیں قاری گل زمان صاحب تے عرف قاری گولڈن۔ انہاں دا لقب ہے قاری گولڈن۔ یاد رکھیسو، جتھاں وی اے قاری صاحب ساݙے نال ہوسن، تساں سمجھ ونڄݨا ہے بھئی اے قاری گولڈن صاحب ہن۔ اے انہاں دا عرف عام ہے۔ اگر تساں خالی قاری گل زمان آکھسو، انہاں کوں سنڄاݨدا نہ ہوسی کوئی۔ قاری گل زمان ٻہوں بلائن نا۔ ٻہوں بلائن۔ او آہدے پئے قاری گولڈن سمجھیسو۔ او ہکا ہے، قاری گولڈن ہکا ہے۔ قاری گولڈن ہکو ہے۔ جی ہاں، گل زمان ٻہوں ہن، گولڈن صرف ہکو ہے۔ تے الحمدللہ ساݙے ٻہوں عزیز ہن۔ تے ہݨ بنا تھوڑے ٹائم ویسٹ کیتے اساں شروع کریندے ہیں اپݨی ویڈیو۔ تے اساں اڄ آئے ٻیٹھے ہیں دیہات دے وچ، اساں آکھے کیوں نہ اساں اپݨے دوستیں کوں وی اے ماحول ݙکھاؤں، کیونکہ کافی لوگ ہوندن جیڑھے شہریں وچ رہݨ والے ہوندن۔ ہاں، انہاں کوں نہیں پتہ ہوندا دیہات دا کیجھا ماحول ہوندا۔ اساں اڄ آئے ٻیٹھے ہاسے، اساں آکھے چلو ایں ٹاپک they اتے اساں دوستیں کوں وی جیڑھا ہے نا، اپݨے ماحول دے بارے وچ آگاہ کروں۔ تے قاری صاحب، دوست تہاکوں ݙیہدے ٻیٹھن۔ ہاں۔ تے تساں دوستیں کوں کیا آکھݨ چاہندے ہو؟ دیسی ماحول چنڳا ہے یا شہری ماحول چنڳا ہوندے؟ نہیں، نہیں۔ ہاں۔ آ ݙیکھو، ہاں، اللہ دے بندے، دیسی ماحول ٻہوں چنڳا ہے۔ شہر وچ دھواں، گند، بلاں، صحیح ڳالھ ہے۔ مٹی، بیماریاں۔ جی، دیسی جیڑھا ماحول ہوندے دیہات دا، او ماحول ٻہوں چنڳا ہوندے۔ چنڳا ہوندے، بالکل ایویں ڳالھ ہے۔ تے ایں وجہ تے کہیں کہیں ویلے دیسی ماحول وچ ٻاہروں نکتھا کرو، آب و ہوا۔ ماحول ہے۔ تے اتھاں جیڑھا ہے نا، بس ہݨ ایݙے کراں ویسے۔ اے دیہاتی ماحول ہے، دیہاتی ماحول دے وچ ٻہوں کجھ ساکوں لبھدے۔ اتھاں الحمدللہ جیڑھی شے وی ملسی، خالص ملسی۔ ہاں۔ کھیر تھی ونڄے، دیسی مکھݨ تھی ویندے، لسی تھی ویندی ہے۔ ہاں۔ شہریں وچ ہر شے کنے آدمی محروم ہوندے۔ پچھے آہدے ہیں دیسی ماحول جیڑھا ہے نا، ایدا ملاحظہ کیتا کرو۔ اور اساں چینل بݨائے تے تساں ایں چینل تے، جیڑھے ویلے ساݙے چینل تے وزٹ کریسو نا، الحمدللہ ٻہوں اچھے اچھے ویڈیو تہاکوں ملسن۔ ہاں، چنڳے چنڳے ویڈیو آسن۔ چنڳے چنڳے انشاءاللہ۔ چنڳے ڳالھیں آسن۔ چنڳے ڳالھیں آسن۔ جیڑھے ساݙی ڳالھیں ہوون نا، جی ہاں۔ انہاں کوں پلے ٻندھ ݙتا کرو۔ پلے ٻندھ ݙتا کرو۔ کس نال؟ کتھائیں کم پئے ویندے۔ جی ہاں، جی ہاں، بالکل، کم پئے ویندے۔ بندے کوں وݙیرے بندے آہدے نہیں، ٻڈھڑے آہدے نہیں، ہاں۔ ٻڈھڑیاں دی ڳالھ جیڑھی ہے، او پلے ٻدھا کرو۔ ٻدھیا کرو۔ اے پچھوں ڳنڈھڑی دے وچ کتھائیں او تہاکوں کم ݙے ویسن، ڳالھ ایویں ہے۔ ایویں، صحیح ڳالھ ہے۔ ہݨ ٻڈھڑیاں دے ڳالھیں یاد کریسو تاں اڳوں تک پہنچسو۔ پہنچسو، ایویں ڳالھ ہے۔ ہݨ ٻڈھڑیاں دے ڳالھیں تہاکوں بھل ویسن، اڳوں تے تساں پہنچݨا کونی۔ ہݨ ساکوں ڳالھیں یاد آندن، جیڑھے ساکوں وݙیرے ݙسیندے ہن، ہاں۔ اڄ اوہے ڳالھیں سامݨے آندے پئن۔ کیوں نہیں آندے پئے؟ جی ہاں۔ وݙیریاں دے ڳالھیں سچے ہوندے۔ سچے ہوندے ہن، ہاں۔ بالکل ایویں ڳالھ ہے۔ تے ایں واسطے دیسی ماحول دا ذرا وزٹ کیتا کرو۔ تے اے ساݙا چینل ہے، ایندے اتے انشاءاللہ دیسی فل ماحول تہاکوں ملسی۔ اچھا دوستو، اساں ہݨ قاری صاحب کنے آئے ٻیٹھے ہیں، انہیں کنے پچھدے ہیں بھئی انہیں دا کیا ماحول ہوندے، کیا مصروفیت ہوندی ہے، کیڑھا شغل ہوندے، ساری ݙیہاڑ کیڑھے کم وچ ہوندے ہن۔ قاری صاحب، تہاݙا کیڑھا؟ کیونکہ تہاکوں پتہ ہے، بس اے سامݨے ساݙا ڈیرہ ہے، انتے لائٹ کریں تاکہ پتہ لڳے۔ جی، اور الحمدللہ ساتھیاں دے دعاواں دے نال، ماشاءاللہ۔ ساتھیاں دے درخواست دے نال، دعا کرݨ دے نال، انشاءاللہ اے جیڑھا ساݙے روڈ چلدا پئے، ابھے واٹ، پچادھی واٹ، اساں انشاءاللہ ایں روڈ دے اُتے، تاکہ انسان ویلا جیڑھا ٹائم ہووے نا، او کھوکھے تے ٻہہ کے ٹائم ݙیوے، ٹائم پاس کرے۔ کہیں غریب دی مدد کرے۔ صحیح ڳالھ ہے۔ اللہ ہی راضی تھیندے۔ اللہ راضی تھیندے، سوہݨا مصطفیٰ راضی تھیندے۔ ہاں جی۔ کیا حال ہے نادر؟ کتھے لے چلے؟ ماحول ݙکھا چا۔ اوئے ٹھیک ہے۔ اے ساݙے مستری جیڑھے آئے ہن، اے انہاں دے بھرا ہن، ماشاءاللہ۔ جیڑھے ساݙے مکان بݨا ڳئے ہن۔ وطن تے۔ تساں وطن تے ݙیہدے پئے وے، اے ساݙے او بھرا ہن۔ ماشاءاللہ، وطن ساݙے وطن آئے ہن، صحیح۔ اے انہاں دے بھرا ہن جیڑھے ساݙے مکان بݨا ڳئے ہن۔ بس۔ نہیں، بس ہݨ بݨا لئیے۔ بس، بس ہو ڳئی ہے۔ تے اے ساݙے او جیڑھے وطن ہے نا، جی، جی، وطن ہے، تھوڑے مکان بݨایا۔ اے انہاں دے بھرا ہن۔ انہاں دا اپݨا الحمدللہ ٹھیکے تے کاروبار ہوندے، سامان اپݨا رکھے پئے۔ ایویں ڳالھ ہے۔ ایویں سے دوستو، تے تہاݙے کنے درخواست ہے، تے اے ویڈیو ضرور تساں ݙیکھسو۔ تے ایندے بعد ہݨ اساں جتھاں ویندے پئے ہیں، او قاری صاحب دی مصروفیت اسٹارٹ کرݨ والے ہن ہݨ ݙوجھی۔ افتتاح کرݨا۔ افتتاح اوندا کرݨا ہے، اتھاں ونڄ کے تہاݙے کوں اوندا وزٹ کرویندے ہیں، ساݙے نال نال رہسو۔ تاکہ ساکوں مشورہ ݙیو۔ مشورہ ݙیو، اے کم قاری صاحب کریندے پئن۔ اگر تہاکوں ساݙی اے ویڈیو یا اے ساݙا نواں آوݨ والی جیڑھی اساں پوائنٹ تے اڳوں ٹاپک تے ڳالھ کریسوں، قاری صاحب دی مصروفیت ݙکھیسوں، اگر او مصروفیت تساں آہدے وے ٹھیک ہے، ساکوں ضرور ݙسیسو بھئی ساݙی اے ویڈیو، اے ولاگ اور ساݙی اے مصروفیت تہاکوں کیویں لڳی ہے۔ اساں ایں شے دے منتظر رہسوں۔ تے ولا تہاکوں انشاءاللہ اتھاں اڳوں تے ڄلدے ہیں، اتھاں ڄل کے تہاکوں وزٹ کرویندے ہیں بھئی قاری صاحب دی اڳوں تے مصروفیت کیا ہے۔ جی دوستو، اساں ہݨ پہنچ ڳئے ہیں۔ اے قاری صاحب ساݙے نال ہن، جتھاں اساں آکھے بھئی نلکے تے۔ اے پچھوں ساݙے نظر آندا پیا ہوسی تہاکوں، اے نلکا کھڑے تھیا۔ اتھائیں جیڑھا ہے نا قاری صاحب ہوݨی، جتھاں اساں ایں ٹائم موجود ہیں، ایݙو تساں ݙیہدے پئے ہوسو سامݨے روڈ ہے۔ تے ساݙے پچھوں وی اے روڈ ویندا پئے۔ اے وی ݙیہدے پئے ہو، اے وی شہر ویندے۔ تے اے قاری صاحب ساݙے نال ہن، اے ہݨ قاری صاحب اتھائیں کھوکھا لاوݨ چاہندن۔ تاں آیا ہݨ تساں ݙساؤ کمنٹس باکس اچ کہ اتھاں کھوکھا اے لاون یا نہ لاون، اپݨی مصروفیت کرݨ چاہندن۔ اور میں تہاکوں ݙکھینداں، میݙی بیک سائیڈ تے سامݨے اتھائیں ہک ڈیرہ ہے، او تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اتھاں جیڑھا ہے نا قاری صاحب ہوݨی راہندن، رہائش پذیر ہن۔ تے اے آہدن ایݙو اے جیڑھا روڈ ہے، اے وی بہترین روڈ ہے، اے ایݙو۔ تے ساݙے پچھوں وی روڈ ہے، اے شہریں کوں روڈ ٹچ کریندن سارے۔ اے آہدن چلو کیوں نہ اتھاں موقع دی جاہ ہے، میں جیڑھا ہے نا اتھائیں لاواں کھوکھا۔ چلو فارغ ٹائم بندہ ٻیٹھا رہندے، کوئی مصروفیت اچ بندہ لڳا رہ ویندے۔ تے اتھاں نلکا وی ہے، وݙا خوبصورت ماحول ہے، دیسی ماحول ہے۔ کمنٹس باکس اچ ضرور ݙسیسو۔ اتھاں قاری صاحب ہوݨی ہݨ افتتاح کرݨ چاہندن کھوکھے دا، تے دعا کریسو اللہ پاک انہیں کوں ایں کم اچ ترقی وی ݙیوے اور اللہ پاک انہیں دے رزق اچ برکت وی ݙیوے۔ انشاءاللہ ایں جگہ کوں اساں انشاءاللہ ہک چوک بݨے، انشاءاللہ میرے نال ساتھی ہن اس طرح دے، انشاءاللہ ایں جگہ کوں آباد، اور غریب جیڑھے کئی لوگ ہن مسافر اتھاں ٻہوں اوکھے تھیندن۔ روڈ ہے، چلدی جا ہے، تے اللہ پاک انہیں عوام دی خدمت کرے۔ عوام دی خدمت، مقصد عوام دی خدمت ہے۔ اللہ پاک انہیں کوں کامیاب کرے۔ آمین۔ تے ہݨ ڄلدے ہیں قاری صاحب ہوݨ دی ٻئی مصروفیت، جیڑھی ایں ٹائم اے مصروفیت اچ مصروف ہن، اے تاں اڄاں افتتاح تھیوݨا ہے، ایندا تہاکوں وزٹ کرویسے۔ ہݨ ڄلدے ہیں انہیں دے گھر تے ݙکھیندے ہیں تہاکوں انہیں دی جیڑھی مصروفیت چلدی پئی ہے، او ایں ٹائم انہیں دی کیڑھی مصروفیت ہے۔ ساݙے نال رہسو، انشاءاللہ اساں ڄل کے تہاکوں اوندا منظر جیڑھا ہے، اتھوں دی مصروفیت کیا ہے، او وی ڄل ݙکھیندے ہیں۔ اور ساݙے نال رہسو، ویڈیو اینڈ تک ضرور ݙیکھݨی ہے۔ انشاءاللہ او جیڑھا ماحول ہے اصل، او وی تہاکوں ݙکھیندے ہیں۔ ساݙے نال رہسو۔ اے ہے سائیں قاری صاحب دی ٻئی مصروفیت، جیڑھی مصروفیت اچ ایں ٹائم مصروف ہن۔ ماشاءاللہ فل دیسی ماحول ہے، جانور ہن، انہیں دی خدمت کریندے پئے ہن۔ الحمدللہ اے ٻیا جانور ہے، ݙیہدے پئے ہوسو، اے ݙیکھ۔ اے قربانی واسطے۔ قربانی واسطے ہن۔ ہاں۔ اے کتنا عرصہ تھئے نے گھدن وے ہݨ؟ اے تقریباً کوئی 12ویں مہینے دی 25 تاریخ کوں آئے۔ اچھا، ہݨ آئن، اے ہݨ آئن سائیں، فل دیسی ماحول ہے ماشاءاللہ۔ اور اتھاں قاری صاحب ہوݨی ایں مصروفیت اچ مصروف ہن الحمدللہ۔ دعا کریسو اللہ پاک قاری صاحب ہوݨی کوں ایں کم اچ انہاں کوں ترقی وی ݙیوے اور ایں رزق اچ اللہ پاک برکت وی ݙیوے۔ ہر کہیں کوں رزق اچ۔ ہر کہیں دے رزق اچ برکت ݙیوے، کیونکہ اے جیڑھا دیسی ماحول ہوندے بڑا خوبصورت ہوندے، کیونکہ پنڈیں دے وچ، دیہاتیں دے وچ ایہو ماحول ہوندے، جیندی وجہ کنے انسان جیڑھا ہے نا شہر دی آب و ہوا کنے بچیا رہ ویندے اور وݙے دیسی ماحول دا انجوائے کریندے ماشاءاللہ۔ تے تہاکوں اے کیویں لڳے بھئی قاری صاحب ہوݨی مصروفیت اچ مصروف ہن، آیا اے ٹھیک ہن؟ ایندے بارے اچ کمنٹس باکس اچ ضرور ساکوں ݙسیسو۔ تے اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ، تے مزید وت ملسوں انشاءاللہ کہیں ٻئی نیکسٹ ویڈیو دے نال۔ تے سارے دوستیں کنے گزارش ہے، ریکویسٹ ہے، سارے چینل کوں ضرور سبسکرائب کریسو اور انشاءاللہ ایں چینل دے اتے تہاکوں روزانہ نویں توں نویں ویڈیو ملسی۔ تے اللہ خیر کرے۔ کہندی؟ جوان، جوان کتھے تیاری ہے؟ ہاں؟ اے ساݙا منڈا ہے جوان، باقی ہن سارے وݙیرے۔ وݙیرے، اے جوان ہے۔ جی ہاں، اے جوان منڈا ہے۔ چلو۔ تے اتھائیں ویڈیو دا اینڈ کریندے ہیں۔ دوستو، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے تو ضرور کمنٹس کریسو اور لائک تے شیئر وی کریسو۔